عسبه كم كريميا زتلمت إثيوبيا عصا يوغوسلافيا كيغطما بزحات يسقم قددم إيرتران إثيوبيان أبጫፍ ولاتا زبصح يمسل سلام كم يتصنحو كبراتن فتواتن تخاتلتي مدب سابوين تايمز بريزيدنت إساياس أفورقي كاب إثيوبيا زمص نهلونا حدغا نممكتن أبصع دبلوماساዊ ርክብ ይርከቡ بتقارانيو أمعديا عسب تقام زلا إثيوبيا وشتاو قلولاوا أب حدغ علوا منግስት أبصحوا ይርከም كاوسجرون إثيوبيا عصا يوغوسلافيا رገጥማ ይኾን ዝብል ሕቶ መበገስ ኮይኑ ይርከም ሰፍሕ ዝበለ ወቅታዊ ትንታነና በኹም ክነብር ኢና ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳገበርኩም እስካዕ ፍጻመ ከተከታተሉና በትሕትና ንዕድም በብዘለኹሞ ሰናይ ጻንሒት ይግበረልና مريحنتك قدماي منستر دكتور أبي أحمد أبي مفلمتا منبر سلطانو كم حجر كبحال بزخل درجة حزبه دقاف نيرو عند حدا رجن كم بهر زدقفو يخونن كم والكسب زدقفو حيلن داسعاني ركم كاف قرب أوان جميرو دمام IMF بزوصو حدش تحقتاتن عبل على حزب إثيوبيا زدف زلو مريحنت قدماي منستر دكتور أبي أحمد حزباوي معبل كل عريز بالسقات أب 4 كيلو عن صلالي ركم نزيك متصزخل حزباو معبل نمعقاد دمام عسب زبل أجندة حيزو كل زبله قدماي منستر دكتور أبي أحمد عسب انكي بصحم 4 كيلو كيسنا سقات عن صلالي ركم قدماي منستر دكتور أبي أحمد قدف هداس إثيوبيا تمرقو نابسرح مئتاوم إثيوبيا كابت ترخبو جيو بوليتيكا ربحان العالم سماي نسماي كديبيوم حزباو دقافي دما كملاسي زبل تسفانيرو يخون مبر كاب زموت 14 عمز زقبره نفسي هر نبر قدماي منستر إثيوبيا أيتملس سيناوي مرقا قدف هداس إثيوبيا سيعبم داقم سمو أنصاريرم أبي ملا إثيوبيا سمو بحد دمسي كسوع تسمع الزدما نمريحنت قدماي منستر دكتور أبي أحمد كاب زخون غزن العلي كبيدود كتغيريو زتوسد مريحنت قدماي منستر دكتور أبي أحمد قدف هداس إثيوبيا ناولكون مقبر سفيح ناي بروباغندا وفري ولا كوانت كايدم سمع قلبو خوينو ماين ما يسترف غدا خوينو حليفو يوم دحرزيم مول تخرته حسب كون دحر قدبه ناودب زبل اجنداون بسفيحو تنصبار علوت عزستي سراويت مكلخال إثيوبيا بوليتيكان مرحتي منغستي إثيوبيا مايكروفون بزحاز قصر أما درخ بزدايب قصر مولا حسابهم عسب مباركون يخون مبر ازي كام ميديا زسقرم كاب بروباغندا وفريز زلله وصيت ألبو كم زخون دما عب زتفلالي مدرخ بقلص انداتر ايمصم كاب زي بتوسخون عب قلقل قبابتات مس عسب تتحيزو وسن حزباو دقاف كرأه ولا كوان تجبرم بكل الامحرة سراويت فان نحيلتات سراويت مكلخاد إثيوبيا حدش دش سبله واتخاد روس قمت موساد مسجمرم حزب إثيوبيا داقم مس عسب تتحيزو نبل سقنا هيبو الزنبرة ጭላንጭል ተስፋ ከክስማ ጀመረም ካብዚ ሰገረውን አብታ ሀገር ዝረዘሎ ፖለቲካዊ ቁጠባውን ወተሃድራውን ቀለውላው ህዝብ ኢትዮጵያ ብዝል አለ ደረጃ አንጻር ስርዓት ብልጽግና ከሰልፍ ዘገደደ ኾይና ፍላይ ደማ አብ ክልል አምሓራ ሓድነት አልቦ ኾይኑ በክላሽ ጥራሕ ፈቆዶ ሽንጥሮ ብዝንቀሳቀስ ጉጅለ ፋኖ ከቢድ ወተሃድራው ኪሳራ ዝገጠሞ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ድሮን ጸረ ድሮን ነዊሕን ማእኸላይን حصير رحقة زون شوفو ميسائل نزواننت إيرترا سيركم عسب كامنس يزبله أجندا ويقع بروباغندا سرعت بلسقنا كبروباغندا ززدلم كالي وصيت ألبو كم زخون استردو حزب إثيوبيا عبل علي بلسقنا عن صبارق وازن أبرتم عبزئتو زيت بحار تسفا مولون مولت أفعايا بتقارانيوم سرعت بلسقنا زئليلو منقد عب مدقف يمسترايوم بفلاي دما حو حتى مليسات مصازب الأجندة تاتون بوسن ملكوم عب محبرو ميديا كنت صبارق جمرم رزم الكع سرعت بلسقنا وانبرو حادش دشن تبل بتقارانيو أسمر السفرة مريحنة بريزيدنت إساياس أفورقي عب قرن أفريقيا
ተሰማዕነት ክፈጥረሉ ዝኽኣለ ዲፕሎማሲያዊ ምንቅስቓሳት ክገብር ከኣለም ብፍላይ ድማ ምስ ግብፅን ሱዳንን ዝፈጠሮ ጽምዶ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ ብዝለዓለ ደረጃ ተሰማዕነት ክረክብ ዝኽኣለ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብመሐመድ ቢን ሳልማን እትምራሕ ስዑድ ዓረብ እውን ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኮፍ ኢላ ንምምካር ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ሪያድ ንኽመጽእ ዕድመ ገይራ እያ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ካብ መሐመድ ቢን ሳልማን ብተወሳኺ ፕሬዚደንት ግብፂ አብዱልፈታህ አልሲሲ ፕሬዚደንት ሱዳን ጀነራል አብዱልፈታህ አልቡርሃኒ ኣብ ጉዳይ ቀርኒ ኣፍሪካ ቀይሕ ባሕሪ ንኽመኽሩ ዕድመ ዝገበርሉ ፕሬዚደንት ኮይኑ እዩ በዚ መንጽር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝፈጥሮ ዘሎ ጽልዋ ሓደገኛ ምዃኑ ዘንጸባረቐ ኮይኑ ይርከብ ብተቃራኒው ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣይኮነን ኣብ ኣፍሪካ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ካብ ሓሊፉ እውን ኣብታ ተቆጻጺርዋ ዝበሃል አዲስ አበባ ተቀባልነቱ ካብ ግዜ ናብ ግዜ እንዳደስከለ ይርከብ በዚ መንጽር ስርዓት ብልጽግና የቆጦና ወርድ ብላ የብብቷን ጣለች ንዝብል መሰለ አምሐርኛ እንዳዘኻኸረ ዓሰብ እንዳማዕደወ አዲስ አበባ ይስእና ከም ዘሎ ዘመላኽቱ ጭቡጥ ቶሪታት እንዳመጹ ይርከቡ ብፍላይ ይብሉ ተንተንቲ ፖለቲካ ስርዓት ብልጽግና ኣብ ዋጋ ነዳዲ ናይ 30 ሚእታዊ ናይ ታክስ ወይ ከዓ ናይ ግብሪ ወሰኽ ንምግባር ካብ ሎማዓንቲ ጀሚሩ ናብ ተግባራውነት ክሰጋገር ተሊምዎ ዝነበረ ምንቅስቓስ ህዝቢ ከተማ አዲስ አበባ ዘርአዮ ምላሽ ስግኣት ዝፈጠረሉ ይመስል ናይዚ መርአያ ድማ እቲ 30 ሚእታዊ ናይ ግብሪ ወሰኽ መንግስቲ ኢትዮጵያ ገዲፈዮ ናብ ዝብል ውሳነ ክሓልፍ ዘገደደ ኩነት ተፈጢሩ እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ከቢድ ማሕበረ ቁጠባዊ ቅልውላው ወዲቑ ኣብ ዝነበረ ህዝቢ ኢትዮጵያ ናይ ነዳዲ ዋጋ 30 ሚእታዊ ናይ ግብሪ ወሰኽ ምክያዱ ሲዕብ እቲ ቁጠባ ናብ ዝኸፍአ ቅልውላው ክእቱ ትጽቢት ዋላ እኳ እንተተገበረ ህዝቢ ብዘርአዮ ጥንኩር ምላሽ ግን ስርዓት ብልጽግና ነዚ ውሳነ እዚ ዳግም ክሓስበሉ ህዝባዊ ዓመፅ ክወልድ ናብ ዝብል ስግኣት ክሰጋገር ኣኽኢልዎ እዩ ኣብዚ ዓመት እዚ ካብ ነዳዲ ብተወሳኺ ኣብ ማይን መብራህትን ወሰኽ ክገብር ሓሲቡ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ካብ ህዝቢ ዝወሃቦ ምላሽ ስልጣኑ ከስእኖ ከም ዝኽእል ብዙሓት ይጠቕሱ በርከት ዝበለ ሚሊዮን ዶላራት ካብ IMF ንምቕባል ኣብ ምንቅስቓስ ዝርከብ ስርዓት ብልጽግና እዞም ሚሊዮን ዶላራት ክረክብ እንተኾይኑ እኹል ዝተፍኻለ እቶት ክእክብ ከም ዝግባእ ካብ IMF ገዛዓዮ ዝተውሃበ እንትኾን ነዚ ገዛዓዮ ፈጺሙ ሚሊዮን ዶላራት ተለቂሖም ድሮናት ንምዕዳግ ኣጽዋራት ንምውናን ተሊሞ ኣብ ዝገብሮ ምንቅስቓስ ግን ኣብ ልዕሊ ህዝቢ ዝፈጥሮ ዘሎ ከቢድ ዝተፍኻለ ጸቕጢ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ስልጣኑ ከስእኖ ከም ዝኽእል ብዙሓት ይጠቕሱ ብፍላይ ድማ እቲ ናይ ሎማዓንቲ ናይ ነዳዲ ወሰኽ ክቋርጽ ዝገበረሉ ውሳነ ድማ ስርዓት ብልጽግና ብናይ ህዝባዊ ዓመፅ ክንደየናይ ተሸቒሉ ተደናጊጹ ከም ዘሎ ዘመላኽት እዩ እንዳተብሃለሉ ይርከብ ቀደም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቅን ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ከመይ ተዓዚብኩም ኢትዮጵያ ዕፃ ዩጎዝላቪያ ክገጥማ ይኸውን ወይ ከዓ ዓሰብ ዕፃ ክሪሚን ገጥማ ኣብ ኮሜንት ግምትኩም አንጸባርቁልኝ